بهی آرزوی دور بهی تیرے جلووں کے سوا کچھ مجھے منظور نہیں اسے بے وضو نہ پوچھو وضو تے کیتا سی اسی میں ہوں کر کے آیا ہو سکے وضو نہیں اے وضو نہیں وضو وضو دنیا تو ہاتھ چک لینا ہے وضو جنت دوزخ تو کنارہ کر لینا ہے وضو ہے ہر چیز محبوب دے قدمہ چ لٹا دینا ہے وضو ہے خون جگر دے نال وضو کرنا یہ درد کا فسانہ اسے بے وضو نہ ہاں جی یہ ہے ہر درد کا فسانہ
خضر علیہ السلام کو رہنا بڑا اوکھا ہے، مولانا روم نے فرمایا دے خضر کو لب جائے تے اعتراض نہ کر۔ موسیٰ علیہ السلام نے مولانا روم نے لکھا ہے سب تو پڑھو اللہ دا شکریہ یہ ادا کیتا سی جس اللہ نے کہا جا کے خضر نال ملانے ہیں تے جے خضر ہن مل گیا شکریہ اے کہ کیوں کیا نہ کرو ورنہ جدائی اس نے کی دتی ہے وہ ادا نہیں ٹھہرنا۔ خضر ہے جے کوئی اعتراض کرے کٹ نہیں رکھنا نہیں رکھنا نہیں رکھنا کیوں یہ درد کا پسند سونے بڑھن لگا دروازے بند کیتے سن بیلی سن وہ سجن سن وہ اپنے متر سن سارے فرمایا نہیں فرمایا کیڑا نواں ایک بندہ کھڑا ہو گیا وہ کھڑا ہو گیا اس نے کہا سرکار میں آیا میں دنیا واسطے سن تو بس محفل ہوتی پی سی میں بہ گیا آپ نے فرمایا تین دنیا نہ لبے ساری دنیا تے تو جاڑ چڑی کیوں یہ بڑی خاص گل ہے حضرت علی چند دن تامل کرتے رہے پھر وہ مجبور ہو کے خوہ تے چلے گیا اتنے آپ نے انڈیل دیتی وہ بانس نکلیا مولانا نور فرما نے اس بانس کی ایک بڑا چرواہ جڑا سی سیاح سی شیخ کامل اس گیا اس بانس نے اس کٹیا بچ سوراخ کیتے بانس بھی بنائی اس بجانی شروع کرتی تھی آپ فرما نے عرب دے شرق تو غرب تک لوگ جمع ہون وہ بانس بھی بجاوے اور رون بانسری ایڈی بیڑی ہوتی نا مولانا روم رحمت اللہ تعالی مستمی جی تدا بانسری تو نہ کر دے اور جتنے بانسری کی آواز ہوتی کسی حضور نے فرمایا عمر اپنے کنا چونیاں دے لو
ਉੱਥੇ ਸੂਫੀਆਂ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਜ਼ੂਰ ਸਰਵਰੇ ਕੋਨੈਨ ਸਾਹਿਬ ਤੇ ਵਹੀ ਉਤਰਦੀ ਪਈ ਸੀ, ਵਹੀ ਦੇ ਟਾਈਮ ਜ਼ਰਾ ਹੱਲੀ ਜੁੱਲੀ ਦਾ ਨਹੀਂ, ਉੱਥੇ ਫਿਰ ਅਗਲੇ ਦੀ ਸੁਣੀ ਦੀ ਹੱਲਣ ਜੁੱਲਣ ਦੇ ਹੋਰ ਬੜੇ ਟਾਈਮ, ਉੱਥੇ ਤੇ ਕਾਬੂ ਆਇਆ ਵੀ ਦਾ ਵਜਾਈ ਲੋਕ ਆ ਕੇ ਰੋਣ, ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਪਤਾ ਚੱਲਿਆ, ਹਜ਼ੂਰ ਨੇ ਉਹਨੂੰ ਬੁਲਾਇਆ ਕਿ ਮੌਲਾਨਾ ਰੂਮ ਨੇ ਲਿਖਿਆ ਮੈਂ ਨਹੀਂ ਲਿਖਿਆ, ਮੇਰਾ ਨਹੀਂ ਹਵਾਲਾ, ਜਿੱਧਰੋਂ ਦਿਲ ਲੱਭੋ ਮੇਰੇ ਕੋਲ ਮੌਜੂਦ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਤੇ ਉਹ ਇਧਰ ਤੋਂ ਸਾਜ਼ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਪਿਆ, ਇਹ ਬਾਂਸੁਰੇ ਨਾਲ ਜਿਹੜੀਆਂ ਮੈਂ ਲਈ ਦੱਸੀਆਂ ਸਰ, ਇਹ ਦਰਦ ਕਾਫਰ ਸਾਨਾ ਬੋਲੇਗੀ। ਕਰੇ ਮੁਝੇ ਕਿਸ ਗੁਨਾਹ
जमाल कदम ईश्वर ने वो मजा दिया हमको सिखाई Yeah.
ਦਰਬੇ ਕੇ ਮਰਤਬੇ ਸਿੱਟਾ ਨੇ ਕਿ ਮੈਂ ਮਹਿਬੂਬ ਤੋਂ ਜੁਦਾ ਹੋਇਆ, ਜਿਸ ਜਿਸ ਹਾਲਤ 'ਚ ਹੁੰਦਾ ਗਿਆ ਉੱਥੇ ਮੈਂ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਨੂੰ ਵੀ ਤਲਾਸ਼ ਕੀਤਾ, ਇੱਥੇ ਪਹੁੰਚ ਗਿਆ। ਹੁਣ ਇੱਥੋਂ ਅੱਗੇ ਫਿਰ ਸਫ਼ਰ ਆਲਮੇ ਬਰਜ਼ਖ 'ਚ, ਫਿਰ ਅੱਗੇ ਜਾਵਾਂਗਾ ਮਾਸ਼ਰ 'ਚੋਂ, ਮਾਸ਼ਰ ਤੋਂ ਅੱਗੇ ਜੰਨਤ ਦੋਜ਼ਖ ਹੈ, ਆਪਣੇ ਆਪਣੇ ਮਕਾਮ 'ਤੇ ਫਸਦੇ ਜਾਣਗੇ, ਫਿਰ ਜੰਨਤ ਦੋਜ਼ਖ ਤੋਂ ਅੱਗੇ ਫਿਰ ਕਿਧਰੇ ਮੁਕਾਮੇ ਹੋਏ, ਫਿਰ ਉਹ ਜਿਸ ਤੋਂ ਚਲਦੀ ਚਲਦੀ ਮੈਂ ਆਪਣੇ ਕੋਈ ਜੰਨਤ 'ਚੋਂ ਬੜੇਗਾ, ਕੋਈ ਦੋਜ਼ਖ 'ਚੋਂ, ਮੈਂ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ 'ਚੋਂ ਫਨਾ ਹੋਵਾਂਗਾ। ਮੇਰੀ ਜੁਸਤਜੂ ਨਾ ਪੁੱਛੋ ਹੈ। ਸੂਦ ਹੈ ਵਫਾ ਦਾ, ਇਹ
Oh, God.